گودا، میں غریب بندہ ہاں۔ گودا، میں انشاءاللہ میں زندہ ہوساں، ایہ کسر ولا کڈھیساں میݙے نال۔ تیݙے تے شکر ہے اللہ ٻہوں ݙتے، میݙے نکے نکے ٻچے، میں ہتھی مزدوری کریندا۔ بس توں گودا ڳالھ میݙے سݨ، بس زیادہ تیݙے کول نہیں منگدا کھڑا گودا، ایہ میں ݙیکھ، ایہ یقین من گھنو، بھن تروٹ دھرکساں بھڄساں، کہیں کول قرضے چا کے تیکوں ݙیساں، ایہ لکڑ دے پیسے میں کہیں کولوں ایڈوانس چا ڳیا، کہیں ہرے والے کولوں چا ڳیا، جیڑھے کل میں پچائے، میں کہ میݙی اعتماد نہ خراب تھیوے، یا میݙے نال گودا ناراض نہ تھیوے۔ میں ہتھ ٻدھ کے ایہ تیݙے کول منگدا، تیکوں اللہ ٻہوں ݙتی کھڑے۔ میکوں لکڑ دے وچ میں 7 لکھ ترٹدا کھڑے، میݙے مہینے دا روزی ڳل ڳیا۔ اتوں جیڑھے میں 2، 3 مہینے دا روزی کر گھدے، او ہی لکڑ وچ میݙے چٹ تھی ڳیا۔ بس ایہ 3 لکھ طارق کوں ݙے ݙیساں، کتھے دھرکساں بھڄساں، او ترائے ݙے ݙیساں، باقی 2 لکھ دعا ہی کریساں۔ اللہ تعالیٰ ٻہوں ݙیسی۔ انشاءاللہ ٻیا سودا تاں ہوسی، میں تہاݙے ریٹ سودے دا۔